روچا تو جیوز وتی ادارہ نیمگا آئی شخصیت سرا گوادرا پروگرام ہم مراگشے کتا، و تو یک وتی لائبریری یا ہالے ہوں آئی ناما کتا، تو آئی شخصیت اثرمند باز ہے، تو مجموعی طور آئی بابت چیزی ما سرپدی بدے مئے چاروکاں۔ جی۔ شمئے لک منت کہ شما اے رنگیں کارستے حوالہ یک برنامہ انتگ۔ جی۔ تو سک باز وشی بی کہ مئے رنگیں پدمنتگیں چاگردے و اے رنگیں استیں۔ اسٹوڈیو تے آواز نیاگاں، بعد ویلیوم، لانگو صاحب، ویلیوم، جی، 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 تو تے گپا بجا۔ ما گوں مئے رنگیں پدمنتگیں کہ چاگردے ببی و اے رنگیں سرشونیں کارستے تو آئی ء مزنیں بستارے بیت اور ہر حوالہ اگر آئی ء چاگردی کارانی است نوعیت ء بچارے، جی۔ آئی ء بنیادی سلسلہ آئی ء سیاسی لیکہ بیتا۔ جی۔ تو سیاسی لیکہ ء بنیاد ء وتی باقی ماندہ زندگی ء کہ صورتحال است آئی ء گیش و گیوار کتگ و مردمانا فیسلیٹیٹ کتگ۔ جی۔ اگر ہیلتھ ء حوالہ ہم خدمت کنگ ء ایں، بلے بیا کہ ہیلتھ ء کہ یک مخصوصیں کمیونٹی است ڈاکٹرانی شکل ء، تو آ کمیونٹی ء کہ زیادہ پدمنتگیں علاقہ ء پوریاگر و ماہیگیرانی کرا نندگ و آیانی است موبلائز کنگ ء آئی دلچسپی زیادہ گندگ کئیت انت۔ جی۔ یا چاگرد ء استیں ہما مردم کہ نیزگار ایں، ہر حوالہ استیں، آئی ء چشیں قدرتے نیست کہ آئی ء کسے نزیکی سما بکن۔ جی۔ تو اے کارست وتی ہمے بنیادی لیکہ ء تحت ء انسانی بنیاد ء انچو دروشم کنت یا انچو درانگاز کنت کہ آ مردم ایشی ء وتیگی سما کنت۔ جی۔ تو من اے رنگیں چیز باز نزیکی ء آبزرو ہم کتگ اور چارتگ کہ اے وتی مریضانی گوما ہم آ وڑا نہ انت کہ عمومی طور پر ڈاکٹر بنت ایں، انچو گندنت کہ مریض نہ انت، بلکہ یک استیں یک چیزی حساب ء یا نوٹی حساب ء۔ بلکہ جی۔ اے ما مریض ء جند ء گوما ہما وڑا سلوک کنت کہ آئی ء یک قسم ء تھراپی بیت انت۔ آئی ء یک حدی ء استیں علاج ہمے گفتگو ء ہمے استیں نزیکی ء مارشتانی بنیاد ء آ وتارا آسیدگ سما کنت۔ تو باقی علاج ء شکل کہ کئیت انت، آ پدا رندیگ بنت کہ آئی ء را یک بنیادی شکلے رسیت انت۔ تو اے رنگیں کارست موجود بئیگ مئے رنگیں چاگردی واسطہ یک بلاہیں ارزشتے داریت۔ جی۔ تو اے رنگیں چاگرد ء و اے رنگیں مردمے روگ ہم یک بلاہیں تاوانے است مردم سما کنت۔ باز منتوار کہ وراگ تئی کہ تو ڈاکٹر عبدالعزیز ء حوالہ وتی حیال درشان کتگ۔